ماما ليش في حرب؟ قصة كتير معقدة حياتك. أي متى رح تستوعبوا إنه إذا العرب ما توحدوا ما فيهم يعملوا شيء؟ avec les musulmans l'islam c'est avant tout et avant les lui même. امبارح بالليل قاعدة كل الليل هي ونايمة. جامنا ندى عم تطلع مونتينك ندى ما خصك شو بقرا عم تحلمي. أنا مش للبيع. شو يعني؟ ماشي حياتي. دوتا تبع الشيخ مش أقل من 10,000 ليرة رح تكون. C'est la première fois que je viens au Liban. Quel beau pays. Ma femme peut vous faire visiter. C'est vrai, tu peux nous emmener dans la vallée? Ça t'ennuie pas? Bon, allez-y tous les deux. Charles et moi, on vous attendra ici. نترك الماما لحالها في المهجرة. منذ شهر أيار بدأت المعارك في المدن اللبنانية الكبرى. ممنوع ترك سلاح، هذا الشيء بيموت. ممنوع ترك، رح أقول له لبابا. لازم أشوفك حدا ماشي لوحدك بالليل، انتبهي لهنا، ما بحياته سامحة. بتعرفي أنت حبيبة قلبك، أنت حبيبة عمري أنت يا حياتي. إحنا ما بدنا نعمل مثلك ليلى، بدنا نعيش حياتك. بعتذر، بس أنا ماني قادرة بقى. C'est l'histoire d'un amour éternel, et banal, qui emporte chaque jour tout le bien, tout le mal, avec le roulant sans lasse, celle où l'on se dit adieu.